سئیں۔ جیویں جی نال، دشمن مرنی ہاں دی پیڑ نال، ہاں دی پیڑ کیویں ونڄے بھنی ہریڑ نال، ادھے مرن گرمی چ، ادھے مرن سیالے دی سی نال۔ واہ واہ اے، اللہ بادشاہ اے، کاغذاں دی ٻیڑی مکوڑا ملاح اے، کانیاں تمبو سیویاں تݨا اے۔ بھلا تے برا، پیو ماء تاں انہاں دا جیڑھا ناں ہی رکھیا، او آپدیاں عادتاں توں مشہور تھی ڳئے، ہک برا تھی ڳیا، ہک بھلا تھی ڳیا۔ واہ واہ۔ ہݨ برا ہے جیڑھا، او مقصد ایویں ٹھڳیاں مریندا مریندا علاقے اچ مشہور تھی ڳیا۔ او اے کوڑ مریندے، اے ٹھڳیاں لیندے، ایندے نیڑے نہ ٹپو۔ ٹھیک۔ کوئی قرضے آلے پچھوں ودے ون، کوئی کیویں، او پریشان تھیا ودا ہوئے۔ بھلا جیڑھا تائیں سݙے تیݙی نوکری کریندے، ٻئے سݙے ٻئے دی کریندا کھڑے، اوں کوں کوئی مشکل نہ آئی۔ اخیر ہکڑے او برا جیڑھا بھرا کول آ، اوں آکھیا، کاکا میں مجبور تھی ڳیاں، میݙا ہݨ اتھاں رہݨا اوکھا تھی ڳئے، میکوں بڑا قرضے آلے تے تنگ کرینن۔ اوں آکھیا، توں بندے دا پتر بݨ، کوڑ نہ مار، کہیں کوں ٹھڳی نہ لا۔ محنت کرݨ آلے بندے کوں کوئی بکھ کائنی۔ میں کریندا نی کھڑا محنت، توں میرے لئی محنت کر تے رل تے آپاں محنت کریندے، تیݙا قرضہ لہیندے ہیں۔ صحیح۔ تے آپدا علاقہ چھوڑ تے کیݙے ونڄوں؟ پردیس پردیس ہوندے، اتھائیں آپاں لکھاں دے سے، ٻاہر ککھاں دے کائنی سے۔ خیر، بھرا دی ڳالھ منیوس، اوں آکھیا میݙے کول ہے، میں کم تے وینداں، کوئی 200-400 روپے آپاں جیندا جیندے 150 ݙیوݨے، اوکوں 10 ݙینے ہیں، 20 ݙینے ہیں، ہتھ ٻدھینے ہیں، چا منت کرینے ہیں، میں چار لیساں، توں حوصلہ کر، اساں کما تے تیکوں ݙینے ہیں۔ ٹھیک۔ اوں آکھیا 400 روپے تے میݙا ہک ݙینہوار دا خرچہ ہے تے آپاں قرضہ کیویں لہیسوں؟ تے روز دا 400 کماؤں تے میں کھاوݨ پیوݨ میݙا تاں پورا تھیسے۔ اوں آکھیا ول میݙی معافی، میں کجھ نی کر سڳدا۔ ول میں جیݙے توں ونڄیں میں تیݙے پچھوں وینداں۔ ٹھیک۔ اچھا، اوں آکھیا ول آ ڄلوں آپاں شاہی بدلے نے، 12 کوہاں بادشاہ ہن، پیدل ٹر پئے۔ ٹردیاں ٹردیاں ایویں جنگل جیویں آپاں ٹٻی جائے ودے سے، روہی دا علاقہ ہے۔ ایویں اڳوں وچ روہی دا علاقہ آ ڳیا۔ ہݨ اتھوں کراس تھیندے پن جان۔ اتھاں ہݨ او برا سوچیندے یار اڳوں وشوں اچ ویسوں، پھوت پھات میری زیادی ہے، کپڑے سوہݨے میں پاتی وداں۔ اے ایویں میلا کچ میلا ڄٹ ہے۔ کہیں ہوٹل تے ٻہہ تے روٹی کھاؤں تے بل ہیں بھرنے، کھیسے اچ پیسے ہیں کڈھنے۔ تے میں آکھاں جو میکوں سگریٹ گھن ݙے، ول میری بے عزتی ہے۔ یعنی ایکوں اتھائیں ٻدھ سٹے نا، پیسے ہی کڈھ گھننا تے جتھاں ٻہساں چار پار دا شو بݨیساں، ول اڳوں میری ٹھڳی چنڳی چل پوسے۔ واہ برا واہ۔ اوں بھرا کوں جلے اوں پکڑیا، اوں آکھیا کیا ہے؟ اوں آکھیا میں تیرے کول پیسے کھسینا، تیکوں ٻدھینا۔ اوں آکھیا توں یار ٻدھ نہ، توں آپدے، میں تیکوں پیسے ݙے ݙینا۔ اوں آکھیا کائنا، توں ول کہیں کوں ݙس ݙیویں، میݙے پچھوں پیا ہوئیں، دھاڑ دھاڑ کریں، میری بے عزتی کریں، میں تیکوں اتھائیں ٻدھیساں۔ اونکوں اتھاں ٻدھ سٹیوس، پیسے اوں کھس گھدے تے روانہ تھی ڳیا۔ او نکل ڳیا ٹائم نال، ہݨ ٻدھا پئے۔ شام تھی ڳئی، اتوں کوئی مال آلا جو ولیا ایݙوں ٻکریاں گھن تے، او دھاڑ دھاڑ لئی پئے۔ اوں ݙٹھا یار کوئی بندہ پئے تے دھاڑ دھاڑ لئی پئے، کوئی بیمار ہے، کوئی لت بھنی پئی ہے، کیا تھیا پئے؟ او ونڄے تے جوان ٻدھا پئے۔ او میاں کیا ہئی؟ اوں آکھیا یار میں اتھاں ایویں ٹپدا پیا ہم، ݙو ترے بندے ہن، کوئی ڈکیت میکوں پے ڳئے، میکوں ٻدھ سٹے نے، میرے جیب وی خالی کر گھدی نے۔ تے میکوں کھول چا یار۔ اوں کھولیا تے چا، بندہ اوہی خیر سیاݨا۔ جی۔ اوں اے نہ آکھیا یار ڳالھ ہے تے جیب وی تلاش کر ڳن۔ جا۔ توں ہݨ مجبور ہیں، میرے کول ڄل، کھاݨا شاݨا کھا، رات رہ۔ سویرے توں مقصد ہے آپدی جیݙے محنت مزدوری کرݨ ونڄیں پیا۔ جی۔ اتھاں اوں صلاح نہ ماری جو میرے لے ڄل گھر۔ بندہ اݨ واقف ہا، ہݨ یار او شام تھیندی پئی، کیندے کول ونڄاں، بندہ اتھاں میرا کوئی سونہاں کائنی۔ جا۔ ہک پراݨا جا کوئی پہلے کئی شاید اتھائیں گھر ہا، وسدے رہ ڳئے لوک، ول اوکوں رلا چھوڑ کہیں ٻئے پاسے پئے ڳئے۔ جا۔ او کھولا بݨیا کھڑا۔ آکھے ہݨ رات رہݨا ہیں کھولے جو آپدے دل دی دلیل کریندا ٻیٹھے۔ جا۔ سویرے ݙینہہ شینہہ ہے، ول ویساں کہیں بندے دے متھے لڳساں۔ پن منگ کریسوں، بھاویں محنت مزدوری کریسوں تے آپدے ڈھڈ دا گزارا کریسوں۔ جا۔ او ٹرے تے ہک ڳوٹھے ونڄ تے ٻہہ ڳئے چنڈ اچ۔ جا۔ اتھاں شاید اے جنگل دے بگیاڑ دیرہ لئی پئے ہن۔ جدوں اتوں گدڑ آ ڳئے۔ جا۔ اوں ݙٹھے تے کوئی جنگل دا جانور آ ڳیا، اوں ݙر کوں اتھوں اٹھے تے ٻئی چنڈے تھی ٻیٹھے۔ ٹھیک ہے۔ اتوں ہک ٻیا نہر ہوندے، او آ ڳئے۔ اوں او جا ہی چھوڑ تے ول ٻئی چنڈے ونڄ ٻیٹھے۔ ٹھیک ہے۔ اتھاں ہک کالا نانگ ہا، اوندا بسیرا ہا۔ اوں جیلے نانگ کوں ݙٹھے، نانگ ہوں چنڈ تے ٹرے پئی، میری جا تاں ایہا ہے۔ جی ہاں۔ اوں او چنڈ چھوڑ تے ٻئی چنڈ تھی ٻیٹھے۔ اتوں جنگل دا شیر آ ڳئے۔ جی ہاں۔ او چنڈ شیر دی آئی۔ او ہر کہیں اپݨی اپݨی جا مل گھدی، جوان پھر تے ادھے تھی ٻیٹھا۔ ٹھیک ہے۔ ہݨ او جنگل دا شیر ڳالھ چلیندا پئے، ہاں بھئی میں تہاݙا جنگل دا بادشاہ، جتنے جانور ایہے وے، کہیں کوں ݙکھ تکلیف ہووے تاں میکوں سݨاؤ، میں تہاݙی مشکل حل کریساں۔ ٹھیک ہے۔ گدڑ آکھیا سئیں الحمدللہ ٻئی کوئی بکھ تریہہ کائنی، کئی تکلیف کائنی۔ جیا۔ آبادی وڑ ونڄوں تاں ڄٹاں دے ڳنے کھانے ہیں۔ جنگل کوں نکل پوں، مال رلے ودے ہوندن، جے جا شکار کروں کر گھنے ہیں۔ ٹھیک ہے۔ تے ہک مجبوری ہے جیڑھی پتہ نہیں تیں کنوں پوری کائنا تھیسے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا کہ جی؟ آکھیں کوٹھی دے پچھوں ہک کھݙ ہے چوہے دی۔ جیا۔ تے او چوہا نہیں اپڑائی ݙیندا پیا، میں ہوندے خاطر بکھ مویا وینا، سارا ݙینہہ اتھائیں ٻیٹھا رہنا۔ اوں آکھیا کیا کریسیں توں؟ اوں آکھیا او چوہا کہیں شوکار دے گھر جو ڳئے، او ݙو لعل ڳٹی ودے۔ میں اوہے لعل کڈھݨا چاہناں، او میکوں اپڑائی نہیں ݙیندا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا چلو کوشش کیتی رکھ کریں قابو آ ویسے۔ اوں توں بعد اتوں نہر ٻولیا۔ اوں آکھیا جی میں وی اللہ دی رحمت ہے، میکوں کوئی باقی تکلیف کائنی۔ جیا۔ ہک دی جا تے ݙو ݙو ٻکریاں لوکاں دیاں مار گھتینا کھانا۔ جیا۔ ایہا مجبوری میکوں وی بݨی دی، بھئی تیکوں کیا دی مجبوری ہے؟ اوں آکھیا میکوں مجبوری ایویں ہے جو بھئی ہک ٻکروال ودے، اونجھاں ٻکریاں ودی، ہک ٻکری۔ ٹھیک ہے۔ اوں ٻکری کوں میں کھاوݨا چاہنا، او ٻکری نہیں میکوں اپڑائی ݙیندی۔ ٹھیک ہے۔ اوں ٻکری دی سئیں نال دل ہے۔ جیا۔ سئیں ٻکری دی مہر اچ ویندا پئے تے ٻکری وی مہر ویندی پئی، جو سئیں چھیکڑ اچ ہے تے ٻکری وی چھیکڑ اچ ودی ہوندی ہے۔ اوں آکھیا توں ٻکری کھا تے کیا کریں؟ اوں آکھیا ٻکری ہک جنگل دی کوئی ایسی قیمتی ٻوٹی کھادی ہس نا، ٹھیک ہے۔ جیکوں 100 سال دی کوڑھ دی بیماری ہووے، او ہوندا گوشت چا کھاوے، ہوندے خون نال پاݨی چا وہاوے، ٹھیک ہے۔ او نوجوان لڑکا بݨ ویسے۔ اوندے چ ایجھی قیمت دار ٻوٹی کھادی ودی ہو۔ ٹھیک ہے۔ اوں آکھیا اچھا کوشش کر کریں، تیرا شوق پورا تھی ویسی۔ جیا۔ اوں آکھیا اچھا چلو۔ نانگ کنوں حوالہ تھیا بھئی توں حال ݙے، تیݙا کیا کاروبار ہے؟ اوں آکھیا میں چوڑھی نسل دا نانگ ہاں، اساں بغیر خزانے دے رہ نہیں سڳدے۔ جی۔ جتھاں خزانہ ہووے اساں اتھاں ہی رہنے ہیں۔ اچھا، ول ہݨ بھی توں خزانے تے رہندا پیوں؟ کہ میں ہݨ بھی خزانے تے رہندا پیاں۔ جی۔ کیڑھی جاہ تے بھئی خزانہ؟ فلاݨی جاہ تے خزانہ ہے۔ اوں آکھیا ول تیݙے کول کھس سڳدے؟ جی۔ اوں آکھیا جے ایویں تے میݙے نال بھاویں بندوقاں تلواراں نال لڑن، میں خزانہ نہیں ݙینا۔ جی۔ اساکوں ہک ڳالھ دا منع ہے، جیڑھی ڳاوا ڈانڈا ہے، جی۔ اے تکبیر کرن چا، ایندے خون دی ہوا جتنے تک پکسے میں او چھوڑ ویساں خزانہ۔ ٹھیک ہے۔ ول بھاویں لٹ گھنن۔ انہاں ساریاں ڳالھیں کوں سݨ کے جہاں شیر کوں پچھنے، بادشاہ سلامت، تساں ہی کوئی ڳالھ ساکوں سݨاؤ۔ جی۔ اوں آکھیا سݨا جی، ایویں ہک ہک مصیبت ساریاں کوں پئی ودی ہے۔ ٹھیک ہے۔ میکوں ہک مجبوری ہے۔ انہاں آکھیا او کیا جی؟ آکھے او فلاݨا بادشاہ نہیں؟ آکھیا۔ آکھے اوکوں ہے کوڑھ دی بیماری۔ ٹھیک ہے۔ تے اوندا اعلان وی ہے، جیڑھا میݙا علاج کرے چا، میکوں ٹھیک چا کرے، میں ادھ شاہی ݙیساں، رشتہ ݙیساں۔ ٹھیک ہے۔ تے او ملوک زادی ہے جیڑھی، او بڑی سوہݨی ہے، میں ہوندا عاشق ہاں۔ جی۔ میں پھردا بھوندا اتھائیں ٻاہروں پھردا کھڑا، کہیں ویلے ٻاہر نکتی تاں ݙیکھ گھدم اوکوں۔ ٹھیک ہے۔ چلو بھائی، ڳالھیں ڳجھاں ساریاں سݨ۔ جی۔ سویرے ݙینہہ تھیا خیر دا، جلے ہر کوئی بگاڑ تے بھڄݨ پئے ڳیا اپݨے اپݨے کم کار۔ جی۔ ٻئے بھڄ ڳئے، گدڑ اٹھے توں چوہے دی کھݙ دے اتے پہرا ݙتی ٻیٹھے۔ ٹھیک ہے۔ ہݨ انسان اوں جلے دی کھل تے گدڑ ݙر ڳیا، او بھڄ ڳیا۔ ٹھیک ہے۔ چوہا کھݙ دے منہ تے آ تے ݙیکھیا جو گدڑ ٻیٹھے تے او پچھتے ول ویندا۔ جی۔ جیلے نہ ہوئے گدڑ ٻاہر نکلیا، چل چل تے ول اپݨے دیرے تے پڄ ونڄیا۔ ٹھیک ہے سئیں۔ اوں ݙٹھا اوں کہ تے کوئی بندہ آ ڳیا، میکوں مریسے، گدڑ بھڄ ڳیا۔ ہݨ او بندہ اتھوں ٻاہر آ لک تے۔ جی۔ چوہا کھݙ دے منہ تے آیا، اوں ݙٹھا جلے اڳوں گدڑ بھی کائنی کھڑا، بھڄ ڳئے۔ جی۔ او ٻاہر نکتا چلݨ چلݨ، او اٹھیا، پیر مارے، کھݙ ترٹ ڳئی۔ اوندا گھر بھن کنے اوندے پچھوں لڳ ڳیا۔ ٹھیک ہے سئیں۔ اونکوں بھڄیندیاں بھڄیندیاں اخیر کوئی کھلا پولا مارے، چوہا مر پیا۔ جی۔ اوندا پیٹ چاک کر تے اوندے ڈھڈ چوں لعل کڈھیونس۔ جی۔ لعل کڈھ دھو مانج تے جیب وچ پا گھدونس۔ ہݨ ڳالھیں توں ساریاں جنہاں سݨیونس او پوریاں تھیندیاں پن۔ جی۔ اڳوں ونڄے ہوں شہر جیڑھے بادشاہ بیمار ہا۔ جی۔ کوئی گولیاں پڑیاں رگڑ گھدونس، جیب وچ پا گھدونس، حکیم بݨ ڳیا۔ جیلے او حکیم بݨ ڳیا، اتھاں پڄ ڳیا۔ جی۔ او ہک ݙو بندیاں کوں ݙسیا، یار کوئی مریض ہووے تے اتھائیں ݙسائے، میں حکیم ہاں، دوائی میں ݙیساں، میݙے کوں گھنن تاں۔ جی۔ انہاں ول سدھا ڈائریکٹ بادشاہ آلی خوشامد، بھی بادشاہ جو بیمار ہے، متاں اساں ݙسوں تے ٹھیک تھی ونڄے، بادشاہ ساݙے تے خوش تھی ویسی۔ جا۔ انہاں آکھیا جی ساݙا بادشاہ ݙاڈھا بیمار ہے، تے اوں دوائیں ݙاڈھیاں گھدن، کہیں حکیم دا علاج اوکوں نہیں لڳدا۔ جی۔ اوں آکھیا میکوں اتھاں پچاؤ۔ انہاں پچوایا۔ بادشاہ نال ڳالھ تھی، بادشاہ آکھیا، اوں آکھیا حکیم ہاں، ڈھیر حکیم ہن، میکوں لٹیندن تے آرام نہیں آندا، ایں پیسے گھن تے ویندن پئے۔ جا۔ اوں آکھیا سوہݨا، میں ٻہساں اتھائیں تیرے کول، اگر توں ٹھیک تھی ونڄیں تاں میکوں انعام ݙیویں۔ ٹھیک ہے۔ ٹھیک نہ تھیویں تاں ول میرا سر قلم کر گھنیں۔ ٹھیک ہے۔ انہاں دا ایہو وعدہ معاہدہ تھی ڳیا۔ بادشاہ آکھیا جو بھئی لکھ پڑھ کرو، اگر میں تھی ڳیوم ٹھیک، جا۔ تاں حکیم صاحب ادھی شاہی تہاݙی، تہاکوں میں رشتہ وی ݙیساں۔ ٹھیک ہے سائیں۔ جے ٹھیک نہ تھیوم تاں میکوں تساں لکھ ݙیو جو بھئی میں قتل دے جرم اچ نہ آ ونڄاں، میں تیرے سر قلم کر گھنساں، تساں جیڑھا ٹھڳیاں اچ لائی ودے وے نا، جا۔ نہ ہوسو نہ کہیں ٻئے کوں ٹھڳیسو۔ اوں آکھیا ٹھیک ہے، انہاں دی لکھ پڑھ تھی ڳئی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا بادشاہ، فلاݨا تیرا ٻکروال ودے، اوں آکھیا ہا، او فلاݨے رنگ دی ٻکری ودی، میکوں ٻکری منگوا ݙے۔ ٹھیک ہے سائیں۔ چلو بھئی ٹھیک ہے، اوں اپݨے نوکر چوکر بھیڄے، 10 روپے دے انہاں 20 روپے ݙے ݙتے۔ جا۔ ٻکری اوں مل گھن آئے۔ ٹھیک ہے۔ ٻکری تکبیر تھئی، خون اوندا برتن اچ جھلیا ڳیا۔ جا۔ ٻکری سالݨ پکا تے اوکوں کھوائے نے چا۔ جا۔ ہوں خون نال اوکوں دھوائے نے۔ تے اللہ تعالیٰ رحمت کر تے اوکوں بیماری چھوڑ ڳئی۔ ماشاءاللہ۔ ٹھیک تھی ڳیا۔ جا۔ حکیم پچھیا، بادشاہ سلامت، حال ݙو، ٹھیک تھی ڳئے؟ اوں آکھیا سئیں بالکل ٹھیک ہے سئیں۔ اوں آکھیا ول وعدہ پورا کرو۔ جا۔ اوں سئیں رشتہ ݙے ݙتا تے ادھ شاہی کوں ٻنا پا ݙتوس۔ واہ بھائی واہ۔ جیلے ہݨ بادشاہ بݨ ڳیا تاں ول اوندی آکڑ ای بادشاہ آلی تھی ڳئی۔ جا۔ اٹھݨ ٻہݨ اوہو تھی ڳیا۔ مالو مال تھیا کھڑے جوان۔ جا۔ او بھرا اوہو جیڑھا برا، او ہوں شہر اچ رہندا ہا۔ ٹھیک ہے۔ او اونویں ول لوکاں کوں اک نک کر ݙتوس۔ معافی۔ ول کوئی پنج 10 قرضے آلے پچھوں ودن، کہیں کوں کوئی کوڑ ماری ودے، کہیں کوں کوئی کوڑ ماری ودے۔ جا۔ اخیر ہک ݙیہاڑے او بھرا ہݨ سویرے اٹھیا کھڑے تے اپݨے محل دے اڳوں کھڑے تھیا۔ جا۔ او اتھاؤں آ ٹپے، اوں ݙٹھے سنڄاݨ تے اوں آکھیا، یار ودا تاں او میݙا بھرا ہے۔ جا۔ اوں سݙیا، ول آیا۔ اوں آکھیا، یار اڳے تاں آپاں ہاسے غریب۔ جا۔ تے خرچے پورے نہ تھیندے ہن۔ ہݨ مہربانی کر، نہ لوکاں کوں تنگ کر تے نہ آپ پریشان تھی۔ جا۔ ہݨ اللہ سئیں میکوں او جائیداد ݙے ݙتی جے جیویں مرضی ہووی کھا ٻیٹھا، اݙا ٻیٹھا، اے نی مکدی۔ جا۔ اوں آکھیا ٹھیک ہے، اوں آکھیا آرام کر سئیں، گھر ٻہہ۔ او جیلے امیر بݨ ڳیا، او تاں ول روز کٹھا نے فیصلے کریندا، جا، بادشاہ بݨیا ودا۔ جا۔ اچھا، بھرا گھر ٻلہا تے کتھائیں کٹھ آ یا سنگت اچ ڳیا۔ جا۔ اونکوں ݙینہہ ݙینہہ گزر ڳیا۔ ٹھیک ہے سئیں۔ ہݨ برے دے دل اچ ڳالھ آ ڳئی بھئی ڳالھ ہے جو میں بھرا دا متھاج تھی ڳیوم، میں زیادتی کرم والی جھکیاں کہ اوندے اڳوں کیتی ٻیٹھاں۔ جا۔ ہووے تے پچھاں اے راز کیا ہے، اساں تاں بیکار بندے ہاسے۔ جا۔ اے کیویں امیر بݨ ڳئے؟ ہݨ بھرڄائی کوں ٻیٹھا پچھدے، کاکی اساں تاں غریب ہاسے تے کیویں میݙا بھرا تیکوں پرنیج پئے تے کیویں اے شاہی بݨا گھدی ہس؟ ایندا کوئی میکوں حوالہ ݙے۔ جا۔ اوں آکھیا کاکا میݙا پیو ہا بیمار۔ ٹھیک ہے۔ اوندا ہی کیتے علاج۔ جا۔ او ٹھیک تھی ڳئے، اوں وعدہ کیتی ٻیٹھا، اوں ادھ شاہی ونڈا ݙتی تے میݙا رشتہ اوکوں ݙے ݙتے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا مریں چلو، تیݙا پیو شاہی ݙے ݙیوے، ادھی نہ ݙیوے، ساری ݙے ݙیوے۔ پر تہاکوں تے اساکوں تاں ڈھیر سارا فرق ہے۔ ٹھیک ہے۔ تے سویرے ڳالھ اے پتہ لڳ ونڄے تے تیکوں تاں سینگیں سیلیاں میہݨے ݙے ݙے تے مار گھتیسن۔ معافی۔ اوں آکھیا کیݙا فرق ہے؟ آکھیا اساں ہیسے پاولی اے فلاساں بݨݨ والے۔ جی ہاں۔ تے شادی تھی ڳئی بادشاہ دے گھر۔ بادشاہ دے گھر۔ اے جوڑ تاں نہیں بݨدا۔ اوں آکھیا کاکا اے پتہ تاں میکوں کائنا، قوم شناخت دا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا اچھا۔ اوں آکھیا ول پاولی تے پاولیاں نال میݙا جوڑ نہیں بݨدا، میں بادشاہ دی دھی ہاں۔ میں اپݨے گھر ویندی ہاں۔ توبہ۔ اچھا سائیں۔ اوں سئیں اپݨے جوڑے کپڑیاں دے چا گھدے تے ٹر پیا تے پیکیاں۔ ٹھیک ہے۔ اوں ونڄ تے پیو کوں حال ݙتا۔ پیو آکھیا چلو توں ٻاہر رہ، میں آسے اوندے نال ڳالھ کرساں، اساں نال دھوکا کیویں کیتس۔ ٹھیک ہے سائیں۔ شام کوں بھرا ولے، کاکا حال ݙے بھرڄائی تیݙی۔ اوں آکھیا کاکا ساݙے ول کوئی نصیباں دا رولا ہے۔ توں ایں ٹریں تے بھرڄائی ہوں ویلے دی کوئی کپڑیاں دی ڳنڈھی ٻدھی ہے تے او ایں ٹر پئی ہے۔ ٹھیک ہے۔ میں تے سارا ݙینہہ بکھ مردا پیاں، ولی کائنی، پتہ نہیں کیݙے ڳئی۔ او ڄاݨدا تھا اوں کجھ میݙے بھرا دے لکھݨ اے ہن۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ رات گزاریوں نے بکھی تریہہ، سویرے اٹھیا۔ جی ہاں۔ او ٹر پیا ساوریاں۔ اتھاں پڄ ڳیا، ذال کھڑی، اوں آکھیا بھلا تھیوی توں آنی، میکوں ݙسیں میں تیکوں ملوا ونڄاں۔ جی ہاں۔ اوں آکھیا اے ڳالھ ہݨ کیتی ول نہ کریں، کوئی بھلا تھیوی کائنی، بس جیڑھا کوئی ٹائم گزرݨا گزر ڳئے۔ جیا۔ ول ڳئے سوہرے کول۔ سوہݨا، اے ݙساؤ، ایکوں کیوں رسائے وے؟ کیا وجہ ہے؟ کیوں کاوڑی کھڑی؟ میں لڑیا کائنی ہاں۔ جیا۔ اوں آکھیا، ابا ڳالھ ہے، تیݙا کوئی بھرا ہے؟ اوں آکھیا، ہا۔ جیا۔ آکھے، تہاݙی قوم ݙیسی، اوں تیں کیتے دھوکا، میں قوم تے ݙیسی، ہݨ تیݙی قوم کوں تے ساݙی قوم کوں بڑا فرق ہے۔ جیا۔ قوم ݙسی آں تے ول آپاں رشتہ کروں گا۔ اوں آکھے، بادشاہ سلامت، تساں آوے تکلیف اچ۔ جیا۔ تہاکوں قوم کوئی نہ نظردی آئی۔ نہ نظردی آئی۔ میں پانولی ہاں، میں بھٹی ہاں، جو کجھ ہاں۔ قوم والی ڳالھ اپݨی کائنی تھی، اپݨی جیڑھی ڳالھ تھی، آپاں تاں اوں ڳالھ تے رشتے داری کیتی آئی۔ جیا۔ اوں آکھیا، بھئی ہݨ قوم دی ڳالھ اڳوں سامݨے آ ڳئی، ہݨ میری دھی تیرے گھر نہیں ویندی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بادشاہ تیکوں کیا ثبوت ہے؟ ہا، او ول وچوں ڳالھ میں بھل ڳیا نا۔ جی۔ او ڳاوا وچھا کوئی گھن تے کٹھے توں خزانہ چوا تے گھر کھوائی ٻیٹھا۔ ٹھیک ہے۔ او لعل اوندی جیب وچ ہن۔ جیا۔ اوں آکھیا جی، بادشاہی دا کیا ثبوت ہوندے تے غربت دا کیا ثبوت ہوندے؟ اوں آکھیا، غربت ہے ول او لوک مقصد ہے اپݨی کم ایہو جے کیتے نے جتھاں کمی بݨ ویندے۔ جی۔ امیرت جیڑھی او بادشاہ بݨا ݙیندی ہے۔ جی ہاں۔ اوں آکھیا، آپاں پہلے غربت تے امیرت کوں ݙیکھوں چا، کیندے کول غربت ہے، کیندے کول امیرت ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ ڄمائی پیا کہندے بادشاہ کول ہوندن لعل۔ جا لعل توں ݙکھا، جا میں ݙکھینا، تیݙی ساری ڳالھ تھئی مک ویندی، قوم کوں توں کیا کریسیں؟ ٹھیک ہے۔ توں وی انسان ہی، اساں انسان ہیسے۔ اوں آکھیا، یار، میں تے پچھلے 5 سالاں الیکشن لڑا تے میکوں شاہی ملی ہے۔ ٹھیک ہے۔ اے لعلاں شالاں دا کھاتہ میرے کول کائنی۔ ٹھیک ہے۔ اوں جیب وچ ݙو لعل کڈھے۔ اوں دھی کوں سݙیا، اڑی پتر ڳالھ سݨ، اے کوئی شریک چنڳے ہوندے تاں اللہ دے ہوون ہا۔ جا۔ اے شریک وچ آ ڳئے، تہاکوں لڑیندا پئے، توں تھوڑا جیہا حوصلہ کر۔ جا۔ بعد اے ست بادشاہیں دا ہوندے ہک لعل۔ ہک لعل۔ ست تے ست 14 بادشاہیں دا تیݙا پئے آپدی جیب وچ پاتی ودے۔ پاتی ودے۔ 15ویں میرے کول سنبھالی ٻیٹھے۔ جا۔ کون اکھیندے پاولی تے کون گلہ ݙیسی؟ توں پتر آپدے گھر ونڄ۔ ٹھیک ہے۔ خیر بنو صلح تھی ڳئی، گھر گھن آیا۔ جا۔ سویرے ول خیر دا ݙینہہ تھیا۔ جا۔ او ول کہیں اپݨے یاراں غاراں توں ٹر پیا۔ جا۔ بھرا ہݨ گھر ٻیٹھے۔ اوں پچھیا بھرڄائی کوں، بھرڄائی کل تاں توں ݙاڈھی ناراض تھی ڳئی ہیں جو میں ایں گھر ول کائنا آساں۔ تے ول کیڑھے منہ نال توں اتھ ول آئیں؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، وے کاکا، توں اساکوں لڑا نہ، میݙا پئے تاں بادشاہ ہے۔ بادشاہ کوں لعل ہوندن، فیصلہ تھئے میݙے پیو نال۔ جا۔ اوں ݙو لعل اوں ݙکھائن، اوں آکھیا، توں بادشاہ لعل ݙکھا۔ ٹھیک ہے۔ میݙے پیو تاں پچھلے الیکشن دے اتے ووٹاں دے سر تے بادشاہ بݨے۔ جا۔ اوں آکھیا، او مریں، لعل ݙیکھ تے موئی پئیں۔ اوں آکھیا، اے تاں پتہ ہے اساں بھرا متھے نہ لڳدے ہاسے، کیوں رسے ودے ہاسے؟ ٹھیک ہے۔ انہیں لعلاں توں تاں رسے ہاسے۔ ٹھیک ہے۔ اساں کیتے ہک فلاݨا بادشاہ اوندی چوری۔ جا۔ اے لعل چاتے ہاسے چوری۔ ٹھیک ہے۔ اے میں کنوں ݙاڈھا ایں میں کنوں کھس گھدے، میکوں حصہ نہ ݙتوس۔ جا۔ میں رس تے ایندے کول بھڄ ڳیاں، ول ہݨ میکوں منا تے گھر گھن آئے۔ جا۔ تے ہیسے دا ساݙا کاروبار، ساݙا گھر بار، ساݙی رشتہ داری، ٹاݨا ٹکاݨا ونڄ ݙیکھ، سارے او بھٹی پاولی ہن۔ جا۔ تے دکاناں ساݙیاں جتھاں اساں کپڑے وݨدے سے، او کھڑن ٹھالی۔ ٹھیک ہے۔ اچھا، او عورت دا عقل ہا، ناقص عقل، ول او رسی ڳئی۔ ٹھیک ہے۔ اوں ہوں ویلے تیاری کیتی تے ول واپس۔ ٹھیک ہے۔ اوں ونڄ تے پیو کوں حال تاں اوں آکھیا، ابا، اے شرط تاں کیجھی رکھی ہے؟ جا۔ لعل تے اے چوری لکائی دن، چور ہن۔ جا۔ پہلے پاولی بھٹی ول چور۔ جا۔ تے میݙا رشتہ تاں اتھائیں ݙے ݙتے۔ ٹھیک ہے۔ آپدے علاج دے پچھوں بھاویں آپدی ساری شاہی ݙے ݙے، میں اتھاں نہیں وسدی۔ ٹھیک ہے۔ ول شام بھرا ولے، کاکا حال ݙے، بھرڄائی تیݙی کیݙے ڳئی ہے، اڄ کائنی۔ جا۔ اوں آکھیا سئیں، او بس توں ایں ڳئیں تے او ول واپس ڳئی اپݨے پیکیاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا چاہ میں ݙے ڳئی، چلو آپاں جو کھاݨا پیݨا پکیسوں۔ جا۔ اوں آکھیا اڄ چاہ میں ہی چا ڳئی ہے۔ چلو بھئی، ول رات گزر ڳئی، سویرے او ٹریا تے ول پڄ ڳیا۔ ٹھیک ہے۔ سوہرے دے کول۔ جا۔ سئیں، اے میرے نال کیا ڈرامہ کیتی ٻیٹھے وے؟ میرا گھر کیوں نہیں وسݨ ݙیندے وے؟ اوں آکھیا بے حد توں پہلے تاں پاولی ول الٹا توں چور ہے وے، چوریاں کریندے وے لوکاں دیاں۔ جا۔ اے لعل تاں تیں چوری چاتے نے، میکوں چکر ݙتی ودیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا بادشاہ فلاݨی شاہی کنوں رکھ تے۔ جا۔ دور گزردا ہے، اوں وقت دی مہر جا توں ݙکھا جا میں ݙکھینا۔ ٹھیک ہے۔ چلو چور ساتھ دا پتہ اتھائیں لڳ ویندے۔ او خزانہ پتہ نہیں کیڑھے ٹائم دا، کیڑھی مہر چلدی ہے، کیڑھے بادشاہ دی۔ جا۔ اوں آکھیا، میں تاں تیکوں مکدی مکائی جو میں پچھلے الیکشن تے الیکشن لڑیاں۔ جا۔ تے میں شاہی سنبھالی ہے۔ ٹھیک ہے۔ میݙے کول تاں ٻیا ثبوت کوئی کائنی۔ اوں جیب وچوں ہتھ ماریا، سکے دے پیسے نوں سکے ݙکھائے کہ اے مہر ݙیکھو کیڑھے وقت دی ہے۔ ٹھیک ہے۔ میں تاں اوں وقت کنوں بادشاہ ہاں۔ اوں دھی کوں سݙیا، اوں کہ پتر، اے تاں کوئی ست پیڑھیاں بادشاہ ہے، تیکوں تیݙا ݙیر لڑیندا پئے، تہاݙا گھر پٹیندا پئے۔ جی ہاں۔ توں مہربانی کر تے ہݨ گھر ونڄ تے رس تے آویں نہ ایݙے۔ ٹھیک ہے۔ چلو بھئی، اتھوں اسیں او منیج پئے واپس گھن آیا۔ جی ہاں۔ سویرے ول خیر دا ݙینہہ تھیا، او ول آپدے کم کار کنیں ڳیا پیا۔ جی ہاں۔ بھرڄائی حال ݙے، اوں کہ توں کجھ ٻیٹھا آکھ۔ جی ہاں۔ میݙا پئے ست پیڑھا بادشاہ ہے، میں ہݨ نہ رسدی نہ ویندی۔ ٹھیک ہے۔ اوندا پورا یقین تھی ڳیا، او آرام کر تے ٻہہ ڳئی۔ ٹھیک ہے۔ جوان دا اتھوں جلے ہتھ نہ چلیا۔ جی ہاں۔ اچھا۔ ہݨ اوݙے جوان دا وس کوئی نہ لڳا۔ ٹھیک ہے سوہݨا۔ ول بھرا جو ہے تے بھرا دے نیڑے تھیا۔ جی۔ بھرا شکر پڑھیا بھئی چلو اڄ تاں میݙی ذال ہی ٻیٹھی ہے، میݙا بھرا ہی ٻیٹھے۔ جی ہاں۔ اچھا، جلے اتھاں بھرا دے نیڑے تھیا، کاکا آپاں تاں غریب ہاسے۔ جی ہاں۔ تے توں امیر کیویں بݨ ڳئیں؟ اوں ول حال ݙتا، اوں کہ کاکا تیں میݙے کول پیسے کھسے، میکوں اتھاں جنگل اچ ٻدھ سٹیوئی۔ جی۔ ایویں ہک مال آلا آیا، اوں میکوں کھولیا ہا۔ جی۔ اور ہک پراݨا کھولا نہ کھڑا کہ جیڑھا لاندھی جا تے کھڑا، اوں کہیا میں رات دا بسیرا کیتا اتھائیں۔ جی ہاں۔ ایویں او بگیاڑاں دی جا ہئی۔ جی ہاں۔ میں ہک چنڈ اچ ونڄ ٻیٹھاں تاں گدڑ آ ڳئے۔ ٹھیک ہے سر۔ ݙوجھی چنڈ اچ ڳیاں نہر آ ڳئے۔ جی ہاں۔ انہاں ہر کہیں اپݨی اپݨی جا سنبھالی ہے۔ میں ول اٹھی تے ادھے تھی ٻیٹھاں۔ ٹھیک ہے سائیں۔ انہاں ایہ ڳالھ چلائی ہے۔ جی ہاں۔ چوہا کہیں دے لال، کہیں شوکار دے ڳٹی ودا، کھادی ودا، لکائی ودا، اوندے ڈھڈھ اچ ہن۔ جی ہاں۔ اوندا پہرے دار گدڑ ہا، گدڑ کوں میں سویرے بھڄا چھوڑے، چوہے کوں میں مارے، جی ہاں۔ اوندے ڈھڈھ اچوں لال کڈھیم۔ تے نہر ہک ٻکری تے مجبور تھیا تاں میں او ٻکری منگوائی ہے۔ جی ہاں۔ او ٻکری بادشاہ دا علاج بݨی ہے۔ جی ہاں۔ بادشاہ میکوں رشتہ ݙے تے ادھی شاہی ݙے ݙتی ہے۔ جی ہاں۔ ایویں خزانہ دے اتے نانگ دا پہرا۔ جی ہاں۔ میں ایویں ڳاوا وچھا گھن ڳیا، اتھاں کٹھیم، او چوڑھا نانگ ہا، اوندی مشک جو پئی ہے گوشت دی، جی۔ او خزانہ چھوڑ ڳئے۔ اتھوں میں بس ݙیکھ ݙیکھݨ یار، چپ کرو۔ جی ہاں، اچھا، توں ڳالھ سݨو۔ اچھا سائیں۔ اتھوں میں او خزانہ گھدے۔ جی۔ تے ول شیر عاشق تھیا کھڑا ملک زادہ، اوں کنوں حوالہ ملے تے میں او علاج کیتے تے اتھاں۔ ٹھیک ہے سائیں۔ بادشاہ میکوں شاہی ݙتی ہے۔ جی ہاں۔ چلو بھئی، اے ڳالھ تے اتھاں مکی، اوں آکھیا ہݨ ول میں خود نہ بادشاہ بݨاں، ایندا محتاج کیوں رہاں؟ ٹھیک ہے سائیں۔ اتھوں اوں اوہو کردار کیتا۔ جی ہاں۔ اونویں چنڈ اچ ونڄ ٻیٹھا تے نانگ گدڑ آ ڳیا، جیویں بھرا ݙسیا۔ جی ہاں۔ او سارے چنڈاں پھر تے ادھے تھی ٻیٹھا۔ ٹھیک ہے سائیں۔ جیلے ادھے تھی ٻیٹھا تے اتھاں ڳالھ چلی۔ جی ہاں۔ شیر پچھیا بھئی حال ݙیو، انہاں حال شروع کر ݙتا۔ جی ہاں۔ گدڑ آکھیا یار ہݨ بادشاہ آپاں ڳالھ کریندے رہ ڳئے سے، کوئی بندہ اتھاں آ تے سݨدا رہ ڳئے۔ ٹھیک ہے۔ سویرے او میݙے تاں سر تھی ڳئے۔ جی ہاں۔ میکوں بھڄا چھوڑے۔ تے او چوہے دے ڈھڈھ لال کڈھ ڳیا۔ جی ہاں۔ اڳوں شیر وی آ ولدی ݙتی، نہر وی، اوں آکھیا ہا سئیں ہوں ݙینھ دی او ٻکری وی ٻکریاں اچ کائنی۔ جی ہاں۔ نانگ آکھیا جناب ہوں ݙینھ تاں میݙے کول خزانہ سنبھلیج ڳئے۔ ٹھیک ہے۔ اتوں واری آ ڳئی شیر دی، اوں آکھیا بھئی تساں سچے وے، ہوں ݙینھ دی او ملوک زادی وی سئیں کیتی ڳئی۔ ٹھیک ہے سائیں۔ آکھے او ہݨ ݙیکھو متاں کوئی ہݨ ہی ٻیٹھا ہوئے۔ جی ہاں۔ او ایویں جو ہتھ مارن تے جوان اڳوں ٻیٹھا، او چار انہاں چوں چیں چا کیتا تے کھا ڳئے۔ چلو جوان سینکا تھی۔ ڳالھ نیت دے اتے مک ڳئی، بھئی جے جی نیت او جی مراد۔ بالکل۔ ہاں سئیں۔ مرشد، او والا ہک قصہ تساں سݨ گھنو۔ بلکہ قصہ۔